ئەئۇزۇ بىللاھى مىنەششەيتانىرراجىم. بىسمىللاھىرراھمانىرراھىم. مۇختەسەر پىقھى ساۋۇن دېگەن دەرسىمىزنىڭ ئۆزىدىن، كەينىمىزدىن، توختاپ قالغان يېرىمىزدىن دەرسىمىزنى داۋاملاشتۇرۇشقا تىرىشىمىز. بولسىمۇ، ئالتىنچى پەسىل، قازائۇل ئېتىكاپى دەيدۇ. ئەمدى ئېتىكاپ، ئېتىكاپ بۇزۇلۇپ كەتكەن بولسا، ئۇنى قازاسىنى قىلىش قانداق بولىدۇ؟ مەسىلەن، بىر ئادەم نەزىر ئېتىكاپ قىلىپ قويۇپتۇ، بۇزۇپ قويۇپتۇ ياكى باشقا بىر ئېتىكاپ بۇزۇلۇپ كېتىپ قاپتۇ. بۇزۇلۇپ كەتكەن بولسا، ئۇ ئادەم قانداق قىلىدۇ؟ ئۇنى قازاسىنى قىلىدۇ. قازائۇل ئېتىكاپى ئەل مۇستەھەب. ئېتىكاپنىڭ، مۇستەھەب بولغان ئېتىكاپنىڭ قازاسى، يەنى نەپلى ئېتىكاپنىڭكى، ۋاجىپ بولغان ئەمەس دېمەكچىكەندە. ئەل مۇئتەكىپۇ تەتەۋۋۇئەن ئىزا ئەبتەلە ئېتىكاپەھۇ بەئدەش شۇرۇئى فىھى فەئىننەھۇ يۇستەھەببۇ لەھۇل قازائۇ ۋە لا يەلزەمۇھ ۋە ھۇۋە مەزھەبۇش شافىئىيە ۋەل ھەنابىلە ۋە قەۋلۇن لىل ھەنەفىيە. ئەمدى بىر ئېتىكاپ قىلغۇچى تەتەۋۋۇئەن ئېتىكاپ قىپتۇ. نەپلەن ئېتىكاپ قىپتۇ. ئۇ ئادەم ئۆزىنىڭ ئېتىكاپىنى، ئۇنىڭ ئېتىكاپقىچۇ شۇرۇ قىلغاندىن كېيىن، ئېتىكاپنىڭ نىيىتىنى قىلىپ، باشلاپ بولغاندىن كېيىن، ئېتىكاپنى بۇزۇپ قويۇپتۇ. ئۇ ئادەم ئۈچۈنچۇ ئۇ بۇزۇلۇپ كەتكەن، ئۆزى بۇزۇپ قويغان ئېتىكاپىنىڭ قازاسىنى قىلىش ناھايىتى ياخشى بولىدۇ. ئەمما چوقۇم قازاسىنى قىلىش لازىم ئەمەس. بۇ شاپىئىي، ھەنبەلىيچىلارنىڭ سۆزى ۋە ئەبۇ ھەنىپىنىڭ بىر سۆزى. بۇنىڭغا بولغان دەلىل، ئەن ئائىشەتە رەزىياللاھۇ ئەنھا ئەننە رەسۇلەللاھ ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم زەكەرە ئەن يەئتەكىپەل ئەشرەل ئەۋاخىرە مىن رەمەزانە. فەستەئزەنەتھۇ ئائىشەتۇ فەئەزىنە لەھا. وسألت حفصة عائشة أن تستأذن لها ففعلت. فلما رأت ذلك زينب ابنة جحش أمرت ببناء فبني لها. قالت: وكان رسول الله صلى الله عليه وسلم إذا صلى انصرف إلى بنائه فبصر بالأبنية فقال: ما هذا؟ قالوا: بناء عائشة وحفصة وزينب. فقال رسول الله صلى الله عليه وسلم: البر أردن بهذا؟ ما أنا بمعتكف. فرجع فلما أفطر اعتكف عشرا من شوال. ئائىشە ئانىمىزدىن رىۋايەت قىلىنىدىكى، ھەقىقەتەن رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام رامىزاننىڭ ئاخىرقى 10ىدا ئېتىكاپ قىلىشنى تىلغا ئالدى دەيدۇ. تىلغا ئېلىپ تۇرغاندا رەسۇلۇللادىن ئائىشە ئانىمىز ئىزىن سورىدى. مەن بىللە ئېتىكاپ قىلسام بولامدۇ سىلەر بىلەن يا رەسۇلۇللا دەپ. رەسۇلۇللا ئائىشە ئانىمىزغا ئىزنى بەردى، بولىدۇ دەپ. ھەپسە ئانىمىزنىڭمۇ ئېتىكاپ قىلغۇسى كېلىپ قالدى، ئائىشە ئانىمىزنىڭ ئېتىكاپ قىلغىنىغا قاراپ. بۇ ھەپسە ئانىمىز ئائىشە ئانىمىزدىن ئۆزىگە بىر رۇخسەت ئېلىپ بېرىشنى، بىر ۋاسىتە بولۇشنى سورىدى. فەپەئەلەت، شۇنداق قىلدى ئائىشە ئانىمىز، رۇخسەت ئېلىپ بەردى. ئۇ ئەھۋالنى زەينەپ، جەھشنىڭ قىزى، بۇ كۆرۈپ، بۇ كۆردى. فەئەمەرەت بىبىنائىن. بۇنىڭغىمۇ ئۇ ۋاقىتتا رەسۇلۇللا بەلكىم رۇخسەت بەرگەن چىقتى-دە بۇنىڭدىن. شۇنىڭ بىلەن بۇ بۇيرۇدى ياكى بۇ ئاياللارنىڭ ھەر بىرى ياكى شۇ زەينەپ بىنتى جەھش بۇيرۇدى بىر بىنا، بىر چېدىر بىنا قىلىپ بېرىشنى، مۇنداق بىر تۇرالغۇ يەر قىلىپ بېرىشنى ئايرىم. بىر بىنانى بۇيرۇدى. بىنا دېگەن يوغان ئىمارەت دېگەنلىك ئەمەس، كىچىككىنە بىر چېدىردەك بىناسىنى. ئۇنى بۇيرۇدى. فەبۇنىيە لەھا. شۇنىڭ بىلەن بۇنىڭ بىر چېدىر قۇرۇلدى. ئاش ئاياللىرى ئۈچۈن. خاس بۇ زەينەپ بىنتى جەھش ئۈچۈن ئەمەس، ئاياللارنىڭ ھەر بىرسى ئۈچۈنچۇ بىنا قىلىندى. رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ناماز ئوقۇپ بولۇپ، ئۆزىنىڭكى ماكانىغا، ئۆزىنىڭ ئېتىكاپ قىلماقچى بولغان ئۆزىنىڭكى ئۆيىگە قايتماقچى بولدى. شۇنىڭ بىلەن بۇ بىنالىنى، بۇ چېدىرلىنى، بۇنى كۆردى. دېدى، نېمە بۇ دەپ دېگەندىن كېيىن دېدى ئۇلار، ساھابە كىراملار، بۇ ئائىشە خېنىمنىڭكى ئېتىكاپ قىلغان جايى، ماۋۇ ھەپسە خېنىمنىڭ، ماۋۇ زەينەپ خېنىمنىڭ ئېتىكاپ قىلغان جايى دەپ. رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام دېدى، ئاشۇنىڭ بىلەن بۇلار بىر ياخشىلىقنى ئىرادە قىلدىمۇ؟ بولدى، مەن ئۇنداق بولمىسۇن، ئېتىكاپ قىلغۇچى ئەمەس. ئېتىكاپ قىلماي، دېدى-دە. شۇنىڭ بىلەن قايتتى، ئۇ ئېتىكاپ قىلغان ئۆزىنىڭكى مۇئتەكەفتىن قايتتى، ئۇنىڭ كىرمەي. شۇنى ئىپتار قىلىۋەتتى. ئىپتار قىلىۋېتىپ، شاۋۋالنىڭكى 10ىدا ئېتىكاپ قىلدى دەيدۇ. شاۋۋالنىڭ 10ىدا ئېتىكاپ قىلدى. ئەم وجه الدلالة أن النبي صلى الله عليه وسلم لم يأمرهن بالقضاء، وقضاء النبي صلى الله عليه وسلم له لم يكن واجبا عليه، وإنما فعله تطوعا، لأنه كان إذا عمل عملا أثبته. چوقۇم رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۇ ئاياللىرىنى ھەممىنىچۇ قازاسىنى قىلىشقا، ئېتىكاپنىڭ قازاسىنى قىلىشقا بۇيرۇمىدى. بۇنىڭ بىلەن پەقەت ياخشىلىقنى ئىرادە قىلماقچىمۇسىلەر دېدى بەس. ئەمما بۇنىڭ ئېتىكاپنىڭكى كېيىن بىر قازاسىنى قىلىڭلار، ئۇ بۇ دەپ بۇنىڭغا بۇيرۇمىدى. رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئەمدى بۇ شاۋۋالنىڭ 10ىدا، بۇنىڭ قازاسىنى قىلغانلىقى، بۇمۇ رەسۇلۇللا ۋاجىپ بولۇپ قېلىپ، بۇنداق قىلغانلىق ئەمەس. ئۇ چوقۇم بۇنى قىلدى، تەتەۋۋۇئەن قىلدى. چۈنكى رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىر ئىشنى قىلسا، قانداق قىلدى، بىر ئەمەلىيەت بىر ئىشنى قىلغان بولسىچۇ، بىر ئەمەلىي بىر ئىشلارنى قىلغان بولسا، ئۇنىچۇ، ئۇنى ئەمەلىيىتىنى ئىسپاتلايتتى دەيدۇ. مەيلى ئۇ ئىش نەپلى ئىش بولغان بولسىمۇ دەيدۇ. قضاء الاعتكاف الواجب، ئەمدى ۋاجىپ بولغان ئېتىكاپنىڭ قازاسى. قضاء الاعتكاف المنذور إذا فات أو فسد. نەزىر قىلغان ئېتىكاپنىڭ قازاسىنى قىلىش. نەزىر قىلغانلىقنىڭ ئۆزى، مەن مانداق قىلىش قىلاي دەيمەن، ئاللا يولىدا دەپ نەزىر قىپتۇ. ئۇ گەدىنىدە ۋاجىپ بولۇپ قالدى، ئۇ شۇ ئېتىكاپ قىلىش لازىم بولۇپ قالدى. ئۇ ئۆتۈپ كېتىپ قاپتۇ. ئۇنىڭ شۇ ۋاقتىدا قازاسىنى ئېتىكاپ قىلالماي قاپتۇ ياكى ئېتىكاپ قىپتىكەن، ئۇنى بۇزۇپ قويۇپتۇ. من نذر الاعتكاف ثم قطعه أو أفسده وجب عليه قضاؤه. بىر ئادەمگە نەزىر، بىر ئادەم ئېتىكاپ نەزىر قىپتۇ. ئۇنىڭ ئېتىكاپنىچۇ ئۈزۈپ قويۇپتۇ يا بۇزۇپ قويۇپتۇ. ئۇنىڭغا قازاسىنى قىلىش ۋاجىپ دەيدۇ. ئۇنىڭغا دەلىل ئەھلى ئىلمنىڭكى ئىجماسى. بۇ ئىجماغا، ئاشنىڭغا نەقىل قىلدى، ئاشنىڭغا ئىجماغا ئىبن رۇشد ۋە زۇرقانى ۋە ئىبن قاسىم قىلىپ بۇلار، بۇ ئۆلىمالارچۇ ئىجمانى نەقىل قىلدى دەيدۇ. من مات وقد نذر، قضاء الاعتكاف الواجب عن الميت. ئەمدى مەيىتتىنچۇ ۋاجىپ بولغان ئېتىكاپنىڭ قازاسى. من مات وقد نذر قبل موته الاعتكاف فلم يعتكف فقد اختلف أهل العلم هل يستحب لوليه أن يقضي هذا الاعتكاف عنه أو لا على قولين. بىر ئادەم ئۆلۈپ كېتىپتۇ. ئۇ ئادەم ئۆلۈشتىن بۇرۇن بىر ئېتىكاپنى نەزىر قىپتىكەن ئۆزىگە. ئەمما ئېتىكاپ قىلماپتۇ. بۇ ھەقتە ئىلىم ئەھلى ئىككى خىل كۆز قاراش تۇتۇپ قالدى. ئۇنىڭ ۋەلىسىگە، ئۇنىڭ ۋارىسلىرىغا بۇ ئېتىكاپنى قازاسىنى قىلىش مۇستەھەپ بولامدۇ ياكى ئېتىكاپ قىلمامدۇ دېگەندەك. بىرىنچى، لا يستحب لوليه أن يقضيه عنه ويطعم عنه إن أوصى، وهو ما ذهب إليه جمهور الفقهاء من الحنفية والمالكية والشافعية. بىرىنچى كۆز قاراش، ئۇنىڭ ۋارىسلىرى ئۈچۈنچۇ، ئۇ ئادەمدىن ئۇنىڭ ئېتىكاپنىڭ قازاسىنى قىلىش مۇستەھەپ ئەمەس. ئۇ ۋارىسلىرى، ۋەلىيلىرى ئۇ ئادەمدىن، ئەگەر ئۇ ئادەم ۋەسىيەت قىلىپ قويغان بولسا، پەقەت يېتىم يەسىرلىكچۇ بىر قورسىقىنى تويغۇزۇپ قويسا بولىدۇ. بۇ جۇمھۇر ئۆلىمالىرىنىڭكى كۆز قارىشى مۇشۇ دەيدۇ. بۇنىڭغا بولغان دەلىل، عموم قوله تعالى: وأن ليس للإنسان إلا ما سعى. يەنى يوق ئىنسان ئۈچۈن لېكىنلا ئۆزىچۇ ئىنساننىڭ سەي قىلغىنى بار. يەنى ئىنساننىڭ ئەمەلى، ئىنساننىڭ سەي ئىجتىھادى مۇشۇ دۇنيادا قىلغان، پەقەت ئۇ ئىنساننىڭ ئۆزى ئۈچۈنلا دەيدۇ. دېمەك، ئىنسانغا پەقەت ئۇ ئىنساننىڭ ئەمەلى ۋە ئىنساننىڭچۇ سەي-ئىجتىھادىنىڭ ئۆزىلا پايدا قىلىدۇ. ئەمما باشقىلار قىلسا بولمايدۇ دېمەكچى ئىكەندە. ئۇ ئىنساننىڭكى ئەمەلى، ئۇ ئىنساننىڭ سەي-ئىجتىھادى بۇ دۇنيادا قىلغان پەقەت شۇ ئىنساننىڭ ئۆزى ئۈچۈن دەيدۇ. يەنە تۆۋەنكى ئايەتنىڭ يەنە ئومۇمى، ۋەلا تەزىرۇ ۋازىرەتۇن ۋىزرە ئۇخرا. يەنى كۆتەرمەيدۇ بىر كىم يەنە بىر كىمنىڭ گۇناھىنى دەيدۇ. ۋەلا تەزىرۇ، لا يەھمىلۇ ئەھەدۇن زەنبە ئەھەد دېمەكچىدە. ۋەلا يەجنى جانىن ئىللا ئەلا نەفسىھ دېگەندەك. بۇ بىر كىم يەنە بىر كىمنىڭ گۇناھىنى كۆتەرمەيدۇ. بىر جىنايەتچى پەقەت ئۆزىگىلا قىلغان بولىدۇ جىنايەتنى. يەنە بىر ئادەمگە ئۇنىڭغا تەسىر بولمايدۇ دېمەكچى ئىكەندە. بۇنىڭ جەھىتىدىن قانداق بولىدۇ دېگەندە، بۇنىڭغا بۇ ۋەلىيلەر ئۈچۈن ئۇنىڭغا قازاسى قىلىش مۇستەھەپ ئەمەس. پەقەت ئەگەر ۋەسىيەت قىلىپ قويسا، تائام بېرىپ قويسا بولىدۇ، يېتىم-يېسىر، يوقسۇللارغا. يەنە قەيەردە قازاسىنى قىلىش كەتمەيدۇ دەيدۇ. ئىككىنچى سۆز، ئىككىنچى خىل كۆز قاراش. يستحب لوليه أن يقضي هذا الاعتكاف عنه، وهو المذهب عند الحنابلة وقول للشافعي واختاره ابن عثيمين. ئىككىنچىسى، ئۇنىڭ ۋەلىيلىرى ئۈچۈن بۇ ئېتىكاپنىڭ قازاسىنى قىلىش مۇستەھەب بۇ ئادەمدىن. بۇ بىر مەزھەپكە، ھەنابىلىدىن بولغان بىر مەزھەپ بار مۇشۇنداق. ۋە شاپىئىدىن بولغان بىر سۆز بار. بۇنى ئىبن ئۇسەيمىن بۇنى تاللىغان، ئىختىيار قىلغان دەيدۇ. بۇنىڭغا بولغان دەلىل سۈننەتتىن بولغان دەلىل قايسىسى؟ عموم ما ورد عن ابن عباس رضي الله عنهما حيث قال: جاء رجل إلى النبي صلى الله عليه وسلم فقال: يا رسول الله، إن أمي ماتت وعليها صوم شهر، أفأقضيه عنها؟ فقال: لو كان على أمك دين أكنت قاضيه عنها؟ قال: نعم. قال: فدين الله أحق أن يقضى. ئىبن ئابباس رەزىياللاھۇ ئەنھۇمادىن كەلگەن ھەدىسنىڭكى ئومۇمىي روھى مۇشۇ ئېتىكاپنىڭچۇ نېمىسىنى، قازاسىنى قىلىشنىڭ مۇستەھەب ئىكەنلىكىنى ئۇقتۇرىدۇ دەيدۇ. قانداق دېسە، ئۆز ۋاقتىدا دېگەن ئىبن ئابباس رەزىياللاھۇ ئەنھۇ نېمە دېدى؟ كەلدى بىر ئادەم رەسۇلۇللا ئەلەيھىسسالامغا سورىغان ھالدا. دېدى نېمە دەپ؟ يا رەسۇلاللا، چوقۇم مېنىڭ ئانام ئۆلۈپ كەتتى. ئۇ ئانامنىڭ ئۈستىگە بىر ئاي روزا بارتى. مەن ئۇنىڭ، ئۇ ئانامدىن قازاسىنى قىلىپ قويسام بولارمۇ؟ دېگەندە، دېدى رەسۇلۇللا ئەلەيھىسسالام، ئەگەر سېنىڭ ئاپاڭغا، سېنىڭ ئاناڭغا بىر قەرز بولغان بولسا، ئۇ ئاپاڭدىن ئۇ قەرزنى سەن ئادا قىلىپ قويامسەن؟ دېگەندە، ئەلۋەتتە، دېدى. دېگەندىن كېيىن دېدى رەسۇلۇللا ئەلەيھىسسالام، ئۇنداق بولغاچ، ئاللاھنىڭ قەرزى ئۇنى ئادا قىلىنىش بەكرەك لايىق. سەن ئۇ بەندىنىڭ ئۈستىگە قەرزنى ئادا قىلىپ قويۇشقا ئالدىراپ، ئۇنى ئادا قىلىپ قويىسەن، ئۇ ئاللاھنىڭ قەرزىنى ئادا قىلمامتىڭ؟ ئاللاھنىڭ قەرزىنى ئادا قىلىش بەك ئەڭ ئەھەق، بەك لايىق. دېمەك، ئۇ يۈزدىن بۇ ئادەمنىڭ بۇ بۇزۇپ كەتكەن ياكى بۇزۇپ قويغان بۇ ئېتىكاپنىڭ قازاسىنى قىلىش مۇستەھەب ئىكەنلىكى، نېمە، قازاسىنى قىلىش مۇستەھەب دەيدۇ. قازاسىنى قىلىپ قويغان ناھايىتى ياخشى دەپتۇ. بۇ ھەدىسنىڭ روھىغا قارىغاندا. دالالەتنىڭ ۋەجھىسى، أن قوله صلى الله عليه وسلم فدين الله أحق أن يقضى يشمل نذر الاعتكاف، لأن العبرة بعموم اللفظ لا بخصوص السبب. فدين الله أحق أن يقضى دېگەن بۇ رەسۇل ئەلەيھىسسالامنىڭ بۇ سۆزى. بۇ ئۆزگە بولىدۇ، بۇ نەزر ئېتىكاپنى ئۆزگە بولىدۇ. چۈنكى ئىبرەت دېگەنچۇ لەپزنىڭ ئومۇمى بىلەن ئەمەس، سەۋەبنىڭ خۇسۇسى بىلەن ئەمەس. لەپزى ئام بولدىما؟ لەپزى مانا ئاشۇ ئومۇمغا قارىتىلىدۇ، ئەمما بۇ ھېلىقى پالانىغا دېگەن، بۇ ھەدىس پالانىغىلا مەخسۇس، شۇنىڭغا مەھسۇر دەپ تۇرۇۋالمايمىز. ئۇ سەۋەبنىڭ خۇسۇسىيىتىنى ئېتىبارغا ئالمايدۇ. بۇنى لەپزنىڭ ئومۇمى ھەر قانداق يەردە، ھەر قانداق زاماندا، ھەر قانداق زېمىندا يۈرگۈزۈلىدۇ دەيدۇ. الدليل من القياس، فقضاء الاعتكاف عن الميت قياسا على الصوم، لأن كلا منهما كف ومنع. ئەم ئېتىكاپنىڭ قازاسىنى قىلىش مەييىتتىن. بۇ قىياس قىلغانلىقنىڭ جەھىتىدىن روزىغا. چۈنكى روزا بىلەن بۇ ئېتىكاپ ئارىلىقىدا بىر تەشابۇھ بار دەيدۇ. ئوخشىشى بار. بۇنى قىياس قىلىشقا بولىدۇ. ئېتىكاپ بىلەن روزىنىڭ ئارىسىدا شۇ بىر ئىللىتى مۇشتەرىكە بار. ساۋم مەقىسۇن ئەلەيھ بولغان بولسا، ئېتىكاپ مەقىسۇن بىھ. ئىللەت، ئىمتىنا ئەنىل مۇپەتتىرات. مەسىلەن، مۇپەتتىرات سەلاسە دېگەندەك ياكى، ھۆكۈم قايسى دېسە، ئەگەر بۇزۇۋاتسا، قازاسىنى قىلىش. قازاسىنى قىلىش مۇستەھەپ بولغانلىقى. قانداق روزىنىڭ ئۆزىمۇ شۇنداق، روزا، بۇزۇلۇپ كەتسە قازاسىنى قىلاتتى. دېمەك، بۇنىڭدا قىياسنىڭ پۈتۈن تۆت ئەركانلىرىنىڭ ھەممىسى تېپىلىدۇ. دېمەك، ئېتىكاپنى روزىغا قىياس قىلساق بولىدۇ. ئېتىكاپنى قازاسىنى قىلىش مەييىتتىن، قىياس قىلغانلىقنىڭ جەھىتىدىن روزىغا. چۈنكى ھەر بىرى، قايسى ئۇ ئېتىكاپتىن ۋە روزىدىن بولسۇن، ھەر ئىككىلىسى كەف ۋە مەنئ. باشقىلارغا ئەزىيەت بېرىش، غەيۋەت شىكايەت، ئۇ بۇدىن توسۇش، يەپ ئىچىش ۋە باشقا ئۇ روزىنىڭكى بۇزۇپ قويىدىغان ئامىللاردىن چەكلىنىش، ھەر ئىككىلىسىدە بار. ئېتىكاپتىمۇ بار، ساۋمدىمۇ بار. ئىككىلىسى بۇنىڭ تېپىلغان ئىللەت ئۇنىڭدىمۇ بار. ساۋم تېپىلغان ئىللەت ئېتىكاپتىمۇ بار. دېمەك، ئىككىلىسى بۇ ئېتىكاپ، ساۋمدا ئورتاق ئىللىتى مۇشتەرەك بار. بۇ جەھەتتىن ساۋمغا قىياسەن بۇ ئادەم بۇ ئېتىكاپتىن قازاسىنى قىلىش مۇستەھەپ دەپتۇ. الفصل السابع ما يندب، ما يندب للمعتكف فعله. يەتتىنچى پەسىل. ئېتىكاپ قىلغان ئادەم ئۈچۈن ئېنى قىلىشچۇ رىغبەتلەندۈرۈلگەن نەرسىلەر. الاعتكاف في أفضل الأوقات والأماكن. ئەڭ ۋاقىتنىڭ ئەڭ گۈزەل، ئورۇننىڭ ئەڭ ياخشى، ئەڭ گۈزەل، مۇشۇ يەرنىڭ ئۆزى ئېتىكاپ قىلىش. أفضل الاعتكاف زمنا، زامان جەھەتتىكى، ئېتىكاپنىڭ ئەڭ ئەپزىلى قايسى دېسە، أفضل الاعتكاف زمنا هو في رمضان، وآكده في العشر الأواخر منه، وهذا باتفاق المذاهب الفقهية الأربعة. ئېتىكاپنىڭ زامان جەھەتتىكى ئەڭ ياخشىسى قايسى دېسە، ئۇ رامىزان ئېيىدا بولىدۇ. ۋە ئۇ رامىزان ئېيى، ئۇ ئېتىكاپ بولسا، ئۇ رامىزان ئېيىدىن بولغان ئاخىرقى 10دا بولۇش بەكرەك تەكىتلىكرەك ھەم. چۈنكى شۇ مۇناسىۋەت بىلەن بەلكىم لەيلەتۇل قەدىرگە مۇپتىلا بولۇپ قېلىپ قالسا، شۇنىڭغا مۇشەررەپ بولۇپ قالسا ئەجەب ئەمەس. بۇ تۆت مەزھەپ پېشۋالىرىنىڭ بىرلىكلىشىشى بىلەن بولغان مەسىلىدۇر. بۇنىڭغا بولغان دەلىل، عن عائشة رضي الله عنها أن النبي صلى الله عليه وسلم كان يعتكف العشر الأواخر من رمضان حتى توفاه الله، ثم اعتكف أزواجه من بعده. ئائىشە ئانىمىزدىن رىۋايەت قىلىندىكى، ھەقىقەتەن رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام رامىزاننىڭ ئاخىرقى 10ىدا ئېتىكاپ قىلاتتى. ھەتتا رەسۇلۇللانى ئاللا ۋاپات تاپتۇرغان قەدەر ئاخىرقى 10دا ئېتىكاپ قىلاتتى. دەيدۇ. ئانىڭدىن كېيىن ئېتىكاپ قىلدى ئۇ رەسۇلۇللانىڭ ئاياللىرىمۇ، رەسۇلۇللانىڭ ۋاپاتىدىن كېيىن، ئاشۇ ئاياللىرىمۇ ئاخىرقى 10دا ئېتىكاپ قىلىپ داۋاملاشتى دېمەكچى. أفضل أماكن الاعتكاف. ئېتىكاپنىڭ ئەمدى ماكان جەھەتتىكى ئەڭ ئەپزەلراقى، زامان جەھەتتىكى رامىزان، زېمىن جەھەتتىكى ئەپزەلراقى قايسى دېسە، مەسجىدىل ھارام. أفضل أماكن الاعتكاف هو المسجد الحرام، هو المسجد الحرام، ثم يليه المسجد النبوي، ثم المسجد الأقصى، ثم المسجد الجامع، وهذا باتفاق المذاهب الفقهية الأربعة، الحنفية والمالكية والشافعية والحنابلة. وذلك لأن هذه المساجد الثلاثة قد خصها الله تعالى بمزيد من التشريف على غيرها، فهي أعظم مساجد الله عز وجل وأفضل مساجد الله سبحانه، ولأن كل ما عظم من المسجد وكثر أهله فهو أفضل، ولأن الاعتكاف قد يتخلله يوم جمعة، فإن لم يكن اعتكافه في مسجد جمعة اضطر إلى الخروج لأدائها. ئېتىكاپنىڭ ئەمدى زېمىن جەھەتتىكى ئەڭ ياخشى ئاراغى قايسى دېسە، ئۇ مەسجىدى ھارامدا ئېتىكاپ قىلىش. ماشائاللا، ئاللا ھەممىمىزنى شۇ يەرگە مۇيەسسەر قىلسۇن، ئىنشائاللا. ئانىڭدىن كېيىن مەسجىدى نەبەۋىدە ئېتىكاپ قىلىش. ئانىڭدىن كېيىن مەسجىدىل ئەقسادا ئېتىكاپ قىلىش. يا رەببى. ئانىڭدىن كېيىن چوڭراق جامىدا ئېتىكاپ قىلىش. بۇ تۆت مەزھەپ پېشۋالىرىنىڭ بىرلىكلىشىشى بىلەن بولغان مەسىلىدۇر. ئاشۇنداق بولۇش، بۇ ئۈچ مەسچىتلەر، ئاللا ئۇنى ئالاھىدە شەرەپ بىلەن ئوڭچىققان مەسچىت، باشقا مەسچىتلەرگە قارىغاندا. بۇ ھەم ئاللا ئەززە ۋە جەللەنىڭ مەسچىتلىرىنىڭ ئەڭ كاتتاراغى، ئەڭ ئۇلۇغراغىدۇر. ئاللانىڭ مەسچىتلىرىنىڭ ئەڭ ئەۋزەلراغىدۇر. چۈنكى مەسچىتلەردىن ئىبارەت كاتتا بولغان نەرسىنىڭ ھەرقاندىقى، ئۇنىڭ ئەھلى، ئۇ مەسچىتنىڭ ئەھلى، يەنى جامائەتنىڭ كۆپ بولۇشى، ئۇ بولسىچۇ، ئەلۋەتتە، ئەۋزەلىيىتى ئۇ. ئاشۇنىڭغا قاراپ ئەۋزەل دېمەكچى دەيدۇ. چۈنكى ئېتىكاپ دېگەن بەزى ئېتىكاپ جۈمە كۈنى ئارىلىشىپ كېلىپ قېلىپ قالىدۇ. مەسىلەن، 10 كۈن ئېتىكاپ قىلىمەن دەپ قېلىپ قالسا، ئۇنىڭغا مۇتلەقا جۈمە ئارىلىشىدۇ. ئارىدا جۈمە كېلىدۇ. ئەگەر بولمىسا ئۇ ئادەمنىڭ ئېتىكاپى جۈمە ئوقۇيدىغان مەسچىتى بولماي، كىچىكرەك مەسچىت بولۇپ قېپتۇ. كىچىك مەسچىت جۈمە ئوقۇلمايدۇ نورمالدا. كىچىك بىر مەسچىتتە ئېتىكاپ قىلىش، ئۇ ئادەم، ئەگەر بولمىسا ئۇ ئادەمنىڭ ئېتىكاپى كىچىككىنە بىر جۈمە مەسچىتى بولماي، كىچىك بىر مەسچىت بولۇپ قېلىپ قالسا، ئۇ ئادەم ئاش جۈمەنى ئادا قىلىش ئۈچۈن چوڭراق بىر مەسچىتكە چىقىشقا مەجبۇر بولۇپ قېلىپ قالىدۇ. ئۇنىڭ ئۈچۈن، مەسجىدىل جامى، شۇ چوڭ جامىلىدە، ئاش ئۈچ مەسچىتتىن قېلىپ قالسا، چوڭ جامىلىدە ئېتىكاپ قىلىش ناھايىتى ياخشى دېمەكچى. الاشتغال بالقرب والطاعات. ھەم ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاغا يېقىنچىلىق قىلىش، يېقىن قىلىدىغان ئىبادەتلەر بىلەن ۋە تائەت ئەمەللەر بىلەن مەشغۇل بولۇش. اشتغال المعتكف بالعبادات المختصة به. ھەم بۇ ئېتىكاپ قىلغۇچىنىڭچۇ ئاشۇ ئۆزىگە ئوڭچە بولىدىغان، ئۆزى خاس ئىبادەت بىلەن مەشغۇل بولۇش. يستحب للمعتكف أن يشتغل بالقرب والعبادات المختصة به كقراءة القرآن والذكر والصلاة في غير وقت النهي وما أشبه ذلك، وهذا باتفاق المذاهب الفقهية الأربعة الحنفية والمالكية والشافعية والحنابلة. وذلك لأن الاعتكاف إنما شرع للتفرغ لعبادة الله عز وجل وجمع القلب بكليته على الله سبحانه وتعالى. ئېتىكاپ قىلغان ئادەم ئۈچۈنچۇ، بىر ئاللاھقا قانداق قىلسام بىر يېقىن بولامەن، ئاللاھنىڭ يېقىن بەندىسى بولامەن دەيدىغان، ئاللاھقا يېقىنچىلىق قىلىدىغان، يېقىن قىلىدىغان. مۇشۇنداق ئىشلار بىلەن مەشغۇل بولۇش ناھايىتى ياخشى بولىدۇ، مۇستەھەپ بولىدۇ. ۋە ئۆزگىچە ئوڭچە بىر ئىبادەتلەر بىلەنچۇ، مەشغۇل بولۇش مۇستەھەپ بولىدۇ. مەسىلەن، قۇرئان زىكىر قىلغانغا ئوخشاش، قۇرئان ئوقۇغانغا ئوخشاش، زىكىر قىلغانغا ئوخشاش، ۋە ناماز ئوقۇغانغا ئوخشاش چەكلەنگەن ۋاقىتنىڭ غەيرىدە. كۈن چىققان، كۈن تازا تىك بولۇپ چۈشۈۋالغان، كۈن تازا ئولتۇرۇپ كۈن قىزارغان، مۇشۇ ۋاقىت، ئۈچ ۋاقىتنىڭ باشقىسىدا ناماز بولمايدۇ. ئېنىڭدىن باشقا ۋاقىتلارنىڭ ئۆزىدە مۇشۇ ئوخشاش خاس، مەسىلەن، قۇرئاننى ئۆزى ئايرىم ئوقۇسا بولىدۇ، زىكىرنى ئۆزى ئايرىم قىلىدىغان، ئۆزى خاس بولغان ئىبادەتلەر، مۇشۇلارنى قىلىش ناھايىتى ياخشى بولىدۇ دەيدۇ. ۋە ئۇنىڭغا ئوخشايدىغان ئەمەللەر، زىكىر، تەسبىھ، ئۇ، بۇ، ئىشلەر، تەلىم، ئوقۇتۇش ئىشلار، نۇرغۇن ياخشىلىقلار بار. ئاللاغا يېقىن قىلىدىغان بەندىنى. بۇ بولسا، بۇ شۇ تۆت مەزھەپ پېشۋالىرىنىڭ بىرلىككە كەلگەن مەسىلىدۇر بۇمۇ. بۇنداق بولۇش چۈنكى ئېتىكاپ دېگىنىچۇ پەقەتلا ئاللا ئەززە ۋە جەلگە قۇلچىلىق قىلىش ئۈچۈن لىتتەپەررۇغ، ئاشۇنىڭغا ھېلىقى نېمە بولۇشقا، پۈتۈن ۋاقتىنى ئاشۇنىڭغا چىقىم قىلىش ئۈچۈنلا يول قويۇلغان بىر ئىبادەت بۇ، ئېتىكاپ دېگەن. ۋە قەلبنىڭكى نېمىسى ئۈچۈن، ئۇ ئۆزىنىڭكى بىلكۈللى قەلب، يول قويۇلدى بۇ ئېتىكاپنى. نېمە ئۈچۈن دېگەندە، قەلبنى توپلاش ئۈچۈن، ۋە جەمئىل قەلبى، لىتەپەررۇغ ئەت بولسا كېرەك بۇنى. قەلبنى جەمئىي قىلىش ئۈچۈن، ئۇ قەلبنىڭ ئومۇمىي زادى نېمىسى بىلەنچۇ؟ ئومۇمىيىتى بىلەن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاغا توپلاش ئۈچۈن يولغا قويۇلغان ئىبادەت بۇ ئېتىكاپ دېگەن. حكم الصمت عن الكلام مطلقا. يحرم الصمت على المعتكف إن فعله قربة وتدينا. نص على ذلك فقهاء الحنفية والحنابلة، وقد حكى ابن تيمية الإجماع على بدعية ذلك. ھارام بولىدۇ سۈكۈت تۇرۇۋېلىش ئېتىكاپقا ئادەمگە، ئەگەر ئۇنى مەن ئاللاغا يېقىن بولغانلىقىم جەھەتتىن مەن سۈكۈت تۇرۇۋالدىم دېيىش. گەپ قىلىشتىن سۈكۈت تۇرۇۋېلىشنىڭ ھۆكمى مۇتلەق ھال. گەپ قىلماي تۇرۇپ، مۇنداقلاملا. بۇ ئېتىكاپقا ئادەمگە ھارام بولىدۇ. ئەگەر ئۇنى ئاللاغا يېقىن بولغانلىق جەھەتتىن يېقىن بولىمەن، ناھايىتى مەن بەك دىندار بولىمەن دەپ مۇنداق قىلىپ قويغان بولسا، بۇنىڭدا يانسۇن، بۇ نېمە ئەمەس، بۇ ھارام بولىدۇ دەپتۇ. بۇنىڭغىچۇ ھەنەپى ۋە ھانابىلە ئۆلىمالىرى ئاشۇنىڭغا نەس كەلتۈردى دەيدۇ. ۋە چوقۇم ھېكايە قىلدى ئىبن تەيمىيە. ئاشۇنىڭ بىدئەت ئىكەنلىكىگە بولغان ئىجمانى ھەم نېمە قىلدى؟ ھېكايە قىلدى. الدليل عن ابن عباس رضي الله عنهما قال: بين النبي صلى الله عليه وسلم يخطب إذا هو برجل قائم فسأل عنه فقالوا: أبو إسرائيل نذر أن يقوم ولا يقعد ولا يستظل ولا يتكلم ويصوم. فقال النبي صلى الله عليه وسلم: مره فليتكلم وليستظل وليقعد وليتم صومه. ئىبن ئابباس، ئابدۇللاھتىن، يەنى رازى بولسۇن ئاللا، ئىككىلىسىدىن، ئاتا-ئانا، ئاتا-بالا ئىككىلىسىدىن، دېدى بۇ ئابدۇللا. شۇ ۋاقىتتا رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام خۇتبە ئوقۇۋاتاتتى دەيدۇ. رەسۇلۇللا ئەلەيھىسسالام، مەسىلەن، ئېتىكاپ قىلغۇچى بوپتىكەن-دە، ئېتىكاپ قىپتىكەن، خۇتبە ئوقۇدى. مانا، سۈكۈت تۇرۇۋالماي خۇتبە ئوقۇدى دەيدۇ. سۈكۈت تۇرۇشىڭىز بولمايدۇ ئېتىكاپتا دەيدۇ. بىر نەرسە ئوقۇسۇن. ئەمما ھېچقانداق كالام-سالام يوق. بۇتتەك مۇنداق تۇرۇۋالمىسۇن دېمەكچى-دە. رەسۇلۇللا ئەلەيھىسسالام خۇتبە ئوقۇياتتى. ئۇ شۇ إذا هو برجل. شۇنداق خۇتبە ئوقۇۋاتقان پەيتتە، ھەممە ئادەم تىنچ ئولتۇرۇپ، تىڭشاۋاتقان پەيتتە، بىر ئۆرە تۇرغان بىر ئادەمگە رەسۇلۇللانىڭ كۆزى چۈشۈپ قالدى دەيدۇ. إذا هو برجل قائم. رەسۇلۇللا ئەلەيھىسسالام ئۇ ئادەمنى سورىدى. كىم ئۇ؟ نېمىشقا ئۇنداق قىلىدۇ؟ دېگەندەك. قالدى ساھابە كىراملار دېدىكى، ئۇلار ئەبۇ ئىسرائىل دەپ. ئىسرائىل دېگەن بالىنىڭ دادىسى، ئادەمنىڭ دادىسى بۇ، دەپ. دېگەندىن كېيىن، بۇ نذر أن يقوم ولا يقعد. بۇ ئەمدى ئۆرە تۇرۇشنى نەزىر قىلىپ كەلگەن. مەن ئاللا يولىدا مەن ئۆرە تۇرىمەن، مۇشۇنداق ئولتۇرمايمەن دەپ. ولا يستظل. ۋە مەنچۇ شۇ كۈندە مۇشۇنداق تۇرىمەن. ھەرگىز سايىۋەنلىك قىلىپ، سايىدە سايىۋەنلەنمەيمەن. سايىدىمۇ ئولتۇرمايمەن، تەلەپ دەپ چۈرەپ كەتسەممۇ. ولا يتكلم. ۋە گەپ قىلماسلىققا، مەن گەپ قىلمايمەن دەپ ئۇنىڭغا. ويصوم، ۋە روزا تۇتۇشقا، مۇشۇنىڭغا ئوخشاش بىر نەچچە خىل ئېغىر يۈكلەرنى ئۆزى بىلەن پەيدا قىلىپ، مۇشۇنىڭغا نەزىر قىپتۇ. رەسۇلۇللا ئەلەيھىسسالام ئاشۇ ئېتىكاپ قىلغان ھالەتتە تۇرۇپ، خۇتبە سۆزلەپ نېمە دېدى؟ دېدى رەسۇلۇللا ئەلەيھىسسالام، مره فليتكلم. بۇيرۇڭلار، بۇيرۇ ئۇنى. فليتكلم، ئۇ سۈكۈت تۇرۇۋالغان بولسا گەپ قىلسۇن. ئۇ سايىلەنمەيدىغان، ئاپتاپ تۇرۇۋالغان ئىشنى قىلمىسۇن، سايىلەنسۇن. وليستظل. ئۆرە تۇرۇۋالماي ئولتۇرسۇن. ئۆزىنىڭ روزىسىنى ئەمما تامام قىلسۇن. روزا تۇتقان بولسا، دېدى دەيدۇ. دېمەكچى، باشقىلارغىچۇ تەلىم-تەربىيە، ئىلمىي پەندى نەسىھەت، مەۋئىزە ئېلىپ باراتتى-دە، سۈكۈت تۇرۇۋالمايتتى. دېمەك، ئۇ ئېتىكاپ قىلغان ئادەم مۇتلەقا سۈكۈت تۇرۇۋالسا بولمايدۇ دېمەكچى دەيدۇ. وجه الدلالة أمره صلى الله عليه وسلم للرجل أن يتكلم مع أنه نذر الصمت، فترك الصمت لمن لم ينذره من باب أولى. ئۇ كىشىنى رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ياكى أمره صلى الله عليه وسلم، ھە، أمره صلى الله عليه وسلم ئىكەن. ئۇ رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ھېلىقى ئادەمنى بۇيرۇشى، گەپ قىل، سايلان، ئولتۇر دېگەن ئوخشاش بۇ بۇيرۇشى. چۈنكى گەپ قىلغان ئۇ ئادەمگە، شۇڭا چوقۇم ئۇ ئادەم گەپ قىلماسلىقنى نەزىر قىلغانتى. جەڭ قىلمايمەن دەپ نەزىر قادىرنىڭ ئۆزىگە رەسۇلۇللانىڭ بۇيرۇق قىلىشى. فترك الصمت لمن لم ينظر من باب أولى. بۇ ئەمدى ئادەم ھەتتا شۇ تۇرۇشنى نەزىر قىلىپكەندە، مەن گەپ قىلمايمەن دەپ نەزىر قىلغان ئادەمنىڭ ئۆزىگىمۇ ھەرگىز رەسۇلۇللا ئەلەيھىسسالام ما نەزىرىسىگە ۋاپا قىلىۋالسۇن دېمەستىن، ئۇ نېمە قىلغان؟ نەزىرگىمۇ قارىماستىن، ئۇ شۇ تۇرماي گەپ قىلسۇن، گەپ قىل ئۇما دەپ، شۇ تۇرۇشنى تاشلاشنىڭ ئۆزى ئۇ نەزىر قىلمىغان ئادەمگىچۇ ئەلبەتتە تاشلاش لازىم. نەزىر قىلغان ئادەمنىڭ ئۆزىگە رەسۇلۇللا ئەلەيھىسسالام بۇيرۇغان يەردە بۇ نەزىر قىلمىغانلار بۇچۇ شۇ تۇرۇشنى تاشلاش، يەنى گەپ قىلىش، ئەلبەتتە، من باب أولى، نېمە، ياخشى، ئەلبەتتە ئۇ گەپ قىلىش كېرەك، شۇ تۇرۇۋالماسلىق كېرەك دېمەكچى دەيدۇ. هل للمعتكف أن يعقد النكاح سواء كان له أو لغيره؟ يجوز للمعتكف أن يعقد النكاح في المسجد سواء لنفسه أو لغيره. الدليل إجماع أهل العلم على ذلك. نقل الإجماع الطحاوي وابن عبد البر والنووي. ولأن النكاح طاعة وحضوره قربة، كما أن مدته لا تتطاول، فلا يحصل التشاغل به عن الاعتكاف، ولذا لم يكره فيه. ئەمدى ئېتىكاپ قىلغان ئادەم ئۈچۈن بىر نىكاھ ئوقۇشقا بولىدۇ. مەيلى ئۆزى ئۈچۈن بولسۇن، مەيلى ئۆزىنىڭ باشقىسى ئۈچۈن بولسۇن، ئەقدى نىكاھ قىلىشقا بولىدۇ. نېمە، بولامدۇ دېگەن يەردە دۇرۇس بولىدۇ، ئېتىكاپ قىلغان ئادەم ئۈچۈن. چۈنكى ئەقدى قىلغان نىكاھنى بىر مەسچىتتە، مەيلى ئۆزى ئۆزىگە بولسۇن، مەيلى ئۆزىنىڭ باشقىلارغا بولسۇن، بىر مەسچىتنىڭ ئۆزىدە نىكاھنى ئەقد قىلىشقا بولىدۇ، دەيدۇ، نىكاھ ئوقۇشقا بولىدۇ. بۇنىڭغا بولغان دەلىل نېمە دېسە، ئۇنىڭغا بولغان دەلىل ئىلىم ئەھلىنىڭ ئىجماسى. نەقىل قىل بۇ ئىجمانى تەھاۋى، ئىبن ئابدۇلبەر، ئىمام نەۋەۋى دېگەنلەر دەيدۇ. چۈنكى نىكاھ بۇ بىر، بۇ تائەت ئىبادەتنىڭ قاتارىدىن بۇ. بۇ نىكاھ بولغان سورۇنغا ھازىر بولۇش، باشقىلار ئۈچۈن بىر نىكاھ قىلىپ قويۇش، ئۆزى ئۈچۈن بولمىسۇن باشقىلارغا. بۇمۇ بىر ئاللاغا يېقىنچىلىق قىلىشتىن بولغان بىر يېقىنلىقنىڭ تۈرى بۇ. يەنە شۇنداقلىكى چوقۇم، قانداقكى چوقۇم بۇ نىكاھنىڭ مۇددىتى ھېلىقى بەك ئۇزۇن بولۇپ كەتمەيدۇ. بۇ ھېلىقى كۈنلەپ، بىر نەچچە سائەت ئېلىپ كېتىدىغان ئىش يوق. يەنى 10-15 مىنۇت، ئۇزاق بولسا يېرىم سائەت، بولمىسا 5-10 مىنۇت تۈگەيدىغان گەپ بۇ. ئۇ ھاسىل بولمايدۇ-دە، ئۇ نىكاھ ئوقۇپ قويۇش بىلەن ئېتىكاپتىن مەشغۇل بولۇپ قويۇش، ئېتىكاپتىنچۇ ئۇنى مەشغۇل قىلىپ قويىدىغان ئىش ھاسىل بولمايدۇ. ئۇ ئادەمنىڭ يەنە بىر نەچچە مىنۇتتىن كېيىن تۈگەيدۇ. ئۆزىنىڭكى بۇ ئېتىكاپ بىلەن بىرلىسى بولۇۋېرىدۇ. ھەرگىز ئېتىكاپنى بۇزۇپ قويغان ئىش بولمايدۇ دەيدۇ. مۇشۇ جەھەتتىن بۇ نېمىدە مۇئتەكىپ ئۈچۈن بۇ ئەقدى نىكاھ بارىسىدا ھېچقانداق بىر نەرسە مەكرۇھ قىلىنمىدى. ئەگەر توغرا كېلىپ قاپ قالسا، مەيلى ئۆزىگە بولسۇن، مەيلى ئۆزىنىڭ باشقىلار بولسۇن، بۇ ئەقد قىلسىمۇ بولىدۇ ۋە ئەقد قىلغان سورۇنغا ھازىر بولسۇن بولىدۇ دەيدۇ. خوش، دەرسىمىز مۇشۇ بىلەن تامام بولدى. مۇختەسەر فىقھى سەۋم دېگەن دەرسىمىز ئاللاھنىڭكى ئىنايىتى ۋە رەھمىتى بىلەن. ئىنشائاللا، بۇنىڭغا يانداشتۇرۇپ، باشقا يەنە دەرسلەرنى باشلاپ بىر داۋاملاشتۇرۇشقا تىرىشىمىز. دەرسىمىزنى، بۇ خاتىمىسىنى يەنە ئازغىنە بىر دۇئا بىلەن ئاياغلاشتۇرىمىز. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين، والصلاة والسلام على رسوله محمد وعلى آله وصحبه أجمعين. ربنا تقبل منا إنك أنت السميع العليم، وتب علينا يا مولانا إنك أنت التواب الرحيم. واهدنا ووفقنا إلى الحق وإلى طريق مستقيم ببركة القرآن العظيم وبحرمة من أرسلته رحمة للعالمين. اللهم طهر قلوبنا واستر عيوبنا واشف مرضانا واقض ديوننا وبيض وجوهنا وارفع درجاتنا وارحم آباءنا واغفر أمهاتنا وأصلح ديننا ودنيانا وشتت شمل أعدائنا وشتت شمل أعدائنا وشتت شمل أعدائنا واحفظ أهلنا وأموالنا وبلادنا من جميع الآفات والأمراض والبلايا، وثبت أقدامنا وانصرنا على القوم الكافرين. اللهم بلغ ثواب ما قرأنا ونور ما تلونا إلى روح سيدنا محمد صلى الله عليه وسلم، وإلى أرواح جميع إخوانه من الأنبياء والمرسلين، صلوات الله عليه وسلامه عليه، وعلى آله وأصحابه وأتباعه وجميع رضوان الله تعالى عليهم أجمعين، وإلى أرواح آبائنا وأمهاتنا وإخواننا وأخواتنا وأولادنا وأقربائنا وأحبائنا وأصدقائنا وأساتذتنا وأساتذة أساتذتنا ومشايخنا، ولكل من كان له حق علينا، ولجميع المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات. يا قاضي الحاجات ويا مجيب الدعوات، استجب دعاءنا برحمتك يا أرحم الراحمين. ھەي مېھرىبان ئاللاھ! ئۇلۇغ كۈن، ئۇلۇغ ئاي ۋە ئۇلۇغ كۈن سائەتلەردە، بۇ كىتابچۇقىمىز مۇختەسەر فىقھىسسەۋم دېگەن بۇ كىتابلارنىڭ ئۆزىنى، جانابىڭنىڭ پەزلى كەرىمى رەھمىتى بىلەن ئاياغلاشتۇردۇق. بۇنى ئوقۇتقان، ئوقۇغان ۋە ئاڭلىغان ۋە ئاڭلاپ ئەمەل قىلغانلارنىڭ ئۆزىگە ئۆز لايىقىدا بىر ئەجىر مۇكاپاتتىن مەھرۇم قويمىغىن، يا ئاللاھ. ئۇلۇغ ئاي، ئۇلۇغ كۈن، ئۇلۇغ دەقىقىلەرنىڭكى ھەق ھۆرمىتى بىلەن بولسۇن. بۇنىڭ بىلەن بارلىق ئەھلى مۇسۇلمانلارنىڭ بىر پايدىلىنىشىغا بىر ۋەسىلە بولغىن، يا ئاللاھ، ۋەسىلە قىلغىن، يا ئاللاھ. مۇشۇنىڭ بىلەن ئاخىرقى داۋايىمىز مۇشۇ بىر سەدىقە جارىيەنىڭ ئورنىدا ئۆتۈلۈۋاتىدۇ بۇ دەرس، ئىنشائاللا. مۇشۇنىڭ بىر ساۋابى بىلەن، مۇشۇنىڭكى ھەق ھۆرمىتى بىلەن بارلىق ئەھلى مۇسۇلمانلارنى، جۈملىدىن ئۇرۇق-تۇغقان، ئاتا-ئانىمىز باش بولۇپ، باشقا يېقىن ئۇرۇق-تۇغقان، يار-بۇرادەرلەر، بۇلارنىڭ ئۆزىنى بىر ئۆزىنىڭكى رەھمەت بىر قوينىغا ئالغىن. يەنى ئۇ دۇنيادا جەننەتتىن بىر كىشىلىك ئورۇن ئاتا قىلغىن، ئىنشائاللا، يا رەببىل ئالەمىن. بۇنىڭغا بولغان بىر ھېرىسمەن، مۇشۇ ئىلىم ئوقۇشقا رىغبەتلەنگەن، ئىلىم ئۈستىدە داۋاملىشىۋاتقان تالىبىل ئىلمىلىغىمۇ ناھايىتى خالىس، بىر مول، شۇنداق بىر كۆپ ئىلىم ئاتا قىلغىن، يا رەببى، ئىنشائاللا. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.